السلام عليڪم يا علي مدد. پيارا دوستو مان هيء جيڪا اڄ توهان تائين پنهنجي ڪهاڻي پهچائي رهيو آهيان هڪڙي پراڻي دور جي ڪهاڻي آهي. هن کي توجه سان ٻڌجو. هن ۾ ڪڪڙ ۽ ٽنڊڻ جو قصو آهي. ڪڪڙ ۽ ٽنڊڻ جو قصو آ، جنهن ۾ ڪڪڙ قرباني ڏئي ٿو، ٽنڊڻ جيڪو آ سو ڍؤ ٿو ڪري، عيش ٿو ڪري. اهو اڳتي هلي مان توهان کي ٻڌايان ٿو، هاڻي توهان اهو ٻڌجو ته ڪڪڙ قرباني ٽنڊڻ ساڻ ڪهڙي حساب سان ٿو نڀائي ۽ ڏئي. ڪڪڙ ۽ ٽنڊڻ جي پاڻ ۾ تمام محبت هئي، دوست هيا. پوء ٽنڊڻ چيو ڪڪڙ کي يار هاڻي ڳالهه ٻڌ، پنهنجي ڳوٺ ۾ رهي رهي بيزار ٿي پيا آهيون، هاڻي نڪر ته ڪاڏي چڪر هڻي اچون هلي، ڪي ٻه ٽي ملڪ گهمون. هن چيو ها جي ها. هاڻي ڪڪڙ پنهنجو جهنگ جهر ۾ جيڪو آ سو کائيندو پيئندو پيو وڃي، هاڻي ٽنڊڻ جيڪو آ سو ڇا کائي؟ ڪڪڙ کي جي ڳالهه ٻڌ ٻيلي مون کي بک لڳي آ ڏاڍي، هاڻي تون ته کوٽي سوٽي زمين مون داڻو ڪڻو پٿر ڀتر کائي ٿو وڃين، مان ڇا کاوان؟ يار هاڻي دوست ئي منهنجو پٽي هڪڙي کنڀڙ ڏنئي ته چي هاڻي اچي هيء کاء. ٽنڊڻ ڏاڍو کائي کنڀڙ کي ڪيو ڍؤ. ادا رات اتي رهي پيا اتئون نڪتا. هلندا وڃن منزلون ماريندا پيا وڃن ۽ وري ائين ڪنهن منزل تي وري اهي ٿڪجي پيا وري اتي آرامي ٿيا. وري ڪڪڙ پنهنجو کوٽڙا سوٽڙا ڪري پنهنجي پيٽ گذر کائڻ پيئڻ لڳو. هن چيو يار اڄ ٿڪجي پيا آهيون ڏاڍو. ٽنڊڻ چيس يار منهنجو بلو ڪر مون کي بک لڳي آهي ڏاڍي. هيء ڳالهه مزيدار ڳالهه اٿو ۽ توهان جي دل وٽان هئان، ٻڌڻ وٽان هئان. ٽنڊڻ کي چي راڻي ڳالهه ٻڌ يار تون منهنجو دوست هئين، پٽي ڏني ٿي ٻي کنڀڻ چي هاڻي اچي وٺ توکان وڌيڪ يار ڪهڙا منهنجي عضبا ڪم جا آهن. ادا ٻي کنڀڙ پٽي ڏني ٿي کائي ڏاڍو هن ڍؤ ڪيو. ڏاڍا قرار ٿيا. اتئون سائين وري نڪري پيا هلندا پيا وڃن، منزلون ماڻيندا پيا وڃن. وري ڪنهن ملڪ ۾ هنن کي گهمندا ڦرندا وري اتي رات پڄي وئي. رات جا چار پهر گذريا، صبح ٿيو، وري ٽنڊڻ پنهنجي گذر سفر ساڻ ڪڪڙ جيڪو آ کائي پيئي پيو. وري هن چيس، يار هاڻي مون کي بک لڳي آ ڏاڍي. هاڻي منهنجو ڪو بلو ڪر. چي، يار هاڻي کنڀڻون ته ٻه توکي مون کارايون. هاڻي اچي ڀلا هيء ٽنگ تي هڪڙي منهنجي پٽي کاء. هاڻي ڪڪڙ ويچاري هن کي هڪڙي پنهنجي ٽنگ ڪڍي ڏني. ٽنڊڻ کائي ڪيو ڍؤ. چي هاڻي ڍؤ ڪئي؟ چي ها ڍؤ ڪيم، هاڻي هل ته هلون. وري ادا اتهون گهمندا ڦرندا هلندا منزلون ماڻيندا وري هڪڙي ملڪ ۾ وري هنن کي رات پڄي وئي. وري اهي اتي رهي پيا. وري رات جا چار پهر گذريا، صبح ٿي ويو. ڪڪڙ پنهنجو وري سائين اهو منڊڙو ويچارو هڪڙيء ٽنگ تي رڙهي سڙهي هيڏانهن هوڏانهن کائي پنهنجو پيٽڙو ڀري آيو. ٽنڊڻ چيس، يار تون ته گذارو ڪرين ۽ مون کي بک لڳي آهي ڏاڍي، هاڻي مان ڇا کاوان؟ چي، ادا هاڻي تون دوست ۽ منهنجو ڀاء آهين، اچي وٺ هيء ٻي به ٽنگ ڀلا. ادا اها ٻي به ٽنگ هن کي کارائي. هاڻي ڪڪڙ جا ٻه کنڀ به ويا، ٻه ٽنگون به ويون، باقي بچي ڊڍري. چيدا هاڻي باقي منهنجي بچي آ ڊڍري، سو لڳي ٿو ته منزل ۾ تون اها ڊڍري به منهنجي کائي ويندين، سڄو مون کي گم ڪندين. ٽنڊڻ چيس ته هاڻي مون کي جيڪڏهن تون دوست ائين کارائين ٿو، قرباني ڏين ٿو ته پوء جيڪڏهن مان سڄو توکي کائي ويس ته به دوست آهين، ڀلا قربان ٿي وڃ مون ٿئون. ڀلا ملڪ به گهمنداسين، تون ته گذر سفر ڪري ٿو وڃين، ڀتر بڻجي تي مان ڇا کاوان؟ ادا هلندا آيا، منزلون ماڻيندا آيا، وري ڪنهن رستي ۾ هنن کي رات پئي، وري رات اتي ٽڪيا، وري صبح ٿيو، وري سائين هنن اتي ڪڪڙ ويچارو ڊڍڙيء تي. ريڙهيون سيڙهيون ڏئي پنهنجو گذر سفر ڪري ۽ کائي پي وري جيڪو آ سو ٽنڊڻ چيس هاڻي تو ته کاڌو آ مون کي بک لڳي آ ڏاڍي مان ڇا کاوان؟ چيس هاڻي ٽنگون به کارايون ۽ پر به کارايم ۽ هاڻي ڊڍري آ منهنجي ڀلا کاء آ. ادا اها ڊڍري ڏنئي ته ٽنڊڻ کي کائي ڏاڍو ٽنڊڻ ڪيو ٺهو. هاڻي بچي ڪڪڙ جي منڍي، هاڻي منڍڙيء تي گيها سيها ڏيندو هلندو پيو وڃي. وري هڪڙي ملڪ ۾ پهتا. وري هنن کي رات ٿي وئي، صبح ٿيو. ڪڪڙ منڍيء ساڻ پنهنجو ڦيرائي سيرائي هيڏهون هوڏهون ڀتر داڻو پٿر جو کائي وري هن پنهنجو. ٽنڊڻ چيو ته هاڻي تون ته پنهنجو وري به گذر سفر ڪري وئين، هاڻي مان ڇا کاوان؟ يا هاڻي باقي رهي منهنجي منڍي، هاڻي انهيء کان پوء تون ڄاڻ تنهنجو ڪم ڄاڻي. پوء مان نه هوندس نه وري تون مون کي مون سان بک جون دانهون ئي ڪندين. ادا اها ڪڪڙ جي منڍي به سڄو ڪڪڙو دوست پنهنجو کائي ۽ ٽنڊڻ ڏاڍو قرار ڪري ۽ اتئون. هاڻي هي هلندو وڃي پيو منزلون ماريون ويندي ته هاڻي بک لڳي آهي ڏاڍي هاڻي مان ڇا ڪيان. ڏٺئي ته پوڙهي پئي ٿي ڇيڻا ملي. ان کي چي اوهان ڪراڙي مون کي بک لڳي آهي ڏاڍي ڪجهه هجئي ته مون کي کاراء. هن چيس ته ماريا مئا هل ٽنڊڻ ڇيڻون هڻندي رهين ته انهي ۾ ويندي پورجي وري لڀندي به ڪونه. چي امان هاڻي ڪڪڙ پنهنجو يار کاڌم تون ڪهڙي ڳالهه آهين وٺي جو ڏنئي ڳيت لوا ڇيڻن سوڌي پوڙهي به ڳيهي ويهي رهيو. پوڙهيء کي به ڪيئي اتي پورو. هلندو ويو منزلون ماريندو پيو وڃي هاڻي وڃي پيو سفر ڪندو گهمندو وڃي پيو هڪڙي ڳوٺ ۾ وري رات هن کي پئي. ڏٺئي ته هائو ٻيلي بک لڳي آ ڏاڍي. ڪراڙيء هڪڙيء ڀت چاڙهيو آ. هن کي چيئي، ماضي مون کي ڀت ڪراڙو کاراء بک لڳي آ ڏاڍي. هن چيس ته هل ته وري هڻائي هن ڪوسو چمچو. پئي نه ڦسي. هن چيس ته هاڻي ڪڪڙ پنهنجو يار کاڌو نه ڪراڙي ڇيڻن سوڌي کائي آيس تون ڪهڙي ڳالهه جي. ادا وٺندي ٻالو ڏي هڻي ان کي کڻي ٿو ڏئي ڪراڙيء کي ڀت سوڌيء کي ڳيت. ادا هي رات جا چار پر گذاري اتئون کائي پي ۽ اتئون به نڪري پيو. وڻ هو هڪڙو ٻير هي ان تي ماکي هئي مٿي. ادا ٻير تي مٿي چڙهيو لالچ مارائيندڙ هاڻي ٽنڊڻ هڪ اڳ ئي اهڙو سڀ ڪجهه کائيندو پيئندو آيو پئي مٿي ٻير تي چڙهيو ٻير تي چڙهي ماکي لاهي کائي لهي پيو. ادا هن کي ڪنڊو جو لڳو هي پيو ڦسي ته ڦسي جو پيو ته ڀاء انهي مون ماکي به جيڪا هئي اها به نڪري وئي. مائي ڇيڻن سوڌي اونهي به ڦڪ وڃي هيٺ ڪيو، ڀت سوڌي مائي اونهي به ڦڪ ڪيو، ڪڪڙ به سڄو هن وارو ٻاهر نڪري ٻانگون ڏيڻ لڳو. ڪڪڙ چيو ته ڀيڻا هي يار مون جو ٽنڊڻ هيو اهو ڪاڏي ويو؟ اڙي کڻي ٿو ڏسي ته واهه ٽنڊڻ جو پيٽ ڦاٿو آهي، چي ڏي خبر يار ڇا ٿيو توکي؟ چي ادا تو به قرباني ڏني، ڇيڻن سوڌي مائي به ڏيت ڏني، همي بک لڳي تون ڪونهين. ڀت پئي هڪڙي مائي چاڙهي، انهي کي چيم، انهي چيو ته هل ته هڻائي هن ڪوسو ڀت، ڌمڪيون پئي ڏئي، انهي کي به ڳيت ڏئي سڄيء کي ڳٺ ۾. وڃان پيو، اڳيون ماکي ڏٺم، لالچ ڪيم، منهنجو يا چڙهي ماکي کائي پوء اڳتي وڃان. ماکي کائي هيٺ جنهن مهل لهان پيو ته ڪنڊو لڳو مان جو پيٽ پيو ڦاٽي، هاڻي تهان سڀ ٿي ويو ظاهر. ادا اهو يار ڪڪڙ هن وارو به ٻانگون ڏيندو پيو اچي. هاڻي هن کي چئي ته هاڻي چڙهه منهنجي پٺيء تي ته مان کڻي هلي توکي وري پنهنجي ملڪ ۾ پهچايان. جي هوندي حياتي ته بچندي جي وئين مري ته ادا هاڻي الله خير ڪندو. اها ڪراڙي ڇيڻا پئي پنهنجا جنهن جاء تان کاڌي هئي اها انهي جاء تي وڃي پهتي. اها مائي ڀت واري ديڳڙو ٽڪر تي الله طور ڪئي. ادا اهو هو ٽنڊڻ ۽ ڪڪڙ جو قصو. مهرباني ڪري توهان به انهي کي ٻڌجو مزيدار اٿو ۽ دوستن کي به ٻڌرائجو. ان جي موٽ ڏجو پوء اڳتي به وري توهان کي ڪو اهڙو ٽوٽڪو ٻيو ٻڌائينداسين. السلام عليڪم.